अरे इसे भी बात बस बच जाना यार, पूरी ये गाड़ी तकलीफ है। ڀائو مسئلو اهو مون وٽ 1000 رپيا ٻڌو آهي، پوء ڪل پرسون ڏينهن مان گاڏي ڀاڄي جي لاء ڏيئي وڃان، پوء اٺ کليا ڪرائي ڏيان، ٺيڪ آهي؟ ٺيڪ آهي نه؟ ٽماٽا ٺيڪ آهي نه؟ ڀاڳو مون کي چونو هڻيو آهي، وڃان روزي ڪيان. پورو هفتو پيو انتظار ڪر، اسان جو ڪم ٿي ويو، ڪم ٿي ويو، پتر پتر اڄوڪو ڏينهن ڪر جو وري سڀاڻي ڪنهن ٻئي جي پار پتينداسين. بيٺو بچايا ٻڌ ڇڏيا بابا ڇڏيا. هاڻي بابا تنهنجي اڳ ۾ مينهن وڌي ڪتڪو ڏنئي، ڪتڪو ڏنئي ڪونهي ٿو ڀائي. اڙي نه ٿو ڏيانء ڪٽڪو، هيڏيا هيڏيا ڪم تي ٿو هليا. اڳ ۾ جنهن ڪم جي پاچن ۾ ماڪوڙا وڌا ۽ پاچا ٻڌي ڇڏيا ۽ ڪاٺ ۾ ماڪوڙا ۽ ملو تائين جيڪو ٻڌي پت جا. اڙي نه ٿو ڏيانء ڪٽڪو، ٻڌين نه ٿو، هليا هليا. نه تون ماريندين. نه ماريندومانء، هليا هليا. اڙي نه ٿو ڏيانء ڪٽڪو، هليا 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 هليا. هٿ ڏي، هٿ ڏي، ها ڏي ڏي، هليا هن وارو، ها هليا هلو. ڏڪ نه، ڪٿي ٿو ڏڪ؟ ڏڪ نه، سڌو ٿي. اڇا ٻڌ، اهو بادل آهي نه رڪشي وارو؟ نه آهي. ها آهي آهي. ها بادل مليو مون سان. جي ها بادل آهي. چي ته بچايو مون کي گهر وٺي ويو. مون کي چيائين ته تون هتي بيهه مان ٻارن کي وٺي ٿو اچان. چي پيو مون کان 200 روپيو وٺي ويو. چي 1000 روپيا کليل نه آهن مون وٽ، موٽي اچي ٿو ڏيانء. هاڻي مان ڪڏهن زندگي ۾ ڀاڄي وٺي ڏني آهي گهر جي؟ اهو سائين ڪوڙ ٿو ڳالهائي، ڪوڙ ٿو ڳالهائي، هيڏي ڪوڙ ٿو ڳالهائي. قسم نه کڻ، قسم نه کڻ. ڀلا ٿنڀي تي خالي ٿنڀي تي مٿي چڙهي اتي قرآن کڻان. بچايا ٻڌ، ٻيهر ڪندين ائين؟ هاڻي ٻڌ منهنجي ڳالهه ٻڌ، هن دفعي ڇڏي ٿو ڏيانء، جو ٻيهر تنهنجي شڪايت آئي پوء سڌو لاڪ اپ ڪندومانء. هل ويهه، هل ويهه، ويهه گهر ڇڏي ٿو وڃان. نه مان وڃان. مان وڃان ٿو انهي رستي سان، ڇڏي ويندومانء گهر. گاڏي تي مون کي چڪر ايندا آهن، سائيڪل تي چڪر ايندا آهن. هل ويهه موٽر سائيڪل تي، انهي گهر ڇڏي ٿو وڃان، ويهه. مان وڃان ٿو سائين. مان چوان ٿو ويهه. سائين ٽائر پنچر اٿس نه؟ ها؟ ٽائر پنچر اٿس، ڏسو لو. اري بيهه، بيهه نه، بيهه، بچو، بچو.